حرام مالي عمر. از باور دکم جارا بری بيجي المال بو. ليه كچكا تني ضروين دكو بابي من المال. بابي تانا چی بيجي سرسرينا؟ از هيوي ورجع أصلك بو خدي دنگي قبل الناس. لو لو. أمي هر هنده وبين أفرام مسألة حلقة. أني بجيران ما قهداريت كان واجد طيب. عيبا جيران ما قهداريت كان براكو. أبنان نادتا مسألة وببهنا فرا حل نابي. از بشرفة تكن قطوا فرا بخوقيني تي بخوقيني عمرو. يا أخي سر چايمة شكالة تسر سرمة دبسة اشتر بيجي. إيه تجر بيجي يابو. بخودي بابي الطيار قلت نها مي وبابي مي وزاروكي هندر كشاب بقوليني نها برنيني خودي وكيل مفلاوين عيرو تيجي دكاني عني. نولا وإن شاء الله مدي تشيف جيب ديناني قلوكي. از بشرفة بي بابي تكم از تجدر أو فرا بببم. شعبي بابي تليا تعبان منه زاروكي من تقولوا بهساني بخوي عمرو. ما أنا وين اتشلو؟ أنا وين شخوانا وقتتا يا يا كر. بابي طيار تبيا خدي ويا متكي أمي بازار كدي بكن. تيجي بازاري بيرا بكي يا موديسي والله هم بري تقنينه. ها نوكات زانه قوت التقنية قلوكي. شما قابا و پرش منستاندن و پی خانیکه خو خوش کر تمریشکه سور کری تا پی خوار جلی خوشک تل خو کرن و چیه نه چیه حتی مها حشتا شما هنگی تا بیرا في تقارن ادبر قلو. بابي الطيار حيرة والله حقيته حقي خدي حقيته حقي اللي تزانيقو إيصال. براكو حقيته حقه وصال ومال مش باقوتنا تيخوار تشتكي بيجا قواسبي بحور ببن. خدي براكو تشكي قلت تبي بحور بي واجي بي بحور بم وفيدا ترجمو طاري جمر بقول بيسر بامبو. چه؟ بقول بيسر بامبو. نورز قام حقيقة. ايش بنت لو بادري بري مدا بن مزريبي طيارو بكنا كري بكنا. انا شماتنا كني تقها حقيقة كرن. اري والله تقها حقيقة. ناس بيحنك بيجن باي طار تقول شي؟ براكو دي سوا كان نهاية. نا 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 ذي جانب بالشرف وسوزا ميري بري. نحو جيت تصولا بخوي وتسوزات بدي تشتكي بيجا جو اس بي امن ببن. أسباب طيار. قلت شو بيجي؟ تشتكي كجامل. قلت شو بيجي؟ تشتكي كجامل. قلت شتكي. قلت بابي خزلام تردركت. أري والله قلت خب بدي بردانا فرا قلوكي من قبولة. أري بابي طيار. أفريت البام حطا بامبو. حطا كنجي؟ حطا بامبو. هيدي طيار. هيدي كوري بدي بيشيا بابي خو مهرن مالك كدي. از بخو قام حقيقة. هيدا طيار. هيدي كوري ماشي. Gulê te çima wilo kir? Te çima wilo kir keça min? Ji vê riyê pêv nedît yabo. Ji vê riyê pêş xwe nedît. Ji niha heta pembo. Min pere peyde kir, peyde kir. Min peyde nekir. Yan wê xanî bifiroşin û ya jî ez ê wî. Na! Na! Çima na yabo? Min te wilo anî serê me. Min te pere senetê anî. Min te em kirin vî halî. Wî tu dibê na. Na! Na keça min. Na law! Na! Na gulê! Na law! Ne bi devê vê dema çêba perekê me yê xwariba nehebû.